السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں سب؟ خیریت سے؟ امید کرتی ہوں سب خیریت سے ہوں گے۔ لاسٹ ٹائم ہم نے لیسن نمبر 12 تک جو ہے وہ پڑھا تھا۔ آج ہم لیسن نمبر 13 سٹارٹ کریں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ باپیش را بر رازی ری بر ری زا زبر زا بر ری زا حاپی سواد خس سوازر سوی خس سوی لام زبر لا خس سوی لا سوا زبر دال صد دا زبر دا سود دا قاف زبر قا سود دا قا عین زبر دال عد دا زبر دا عد دا دال زبر دا عد دا دا قاف زبر دال قد دا زبر دا قد دا را زبر را قد دا را کاف زبر دال کز دا زبر دا کز دا با زبر با کز دا با نون زبر عین نا عین زبر آنا میم زبر مانا عما یا زبر یا زوا پیش نون زن یا زن نون پیش نو یا زن نو یا زبر یا حا پیش داد خود یا خود داد پیش دو یا خود دو جیم زبر نون جن نون زبر نا جن نا تا دو زر تن جن نا تن کا پیش میم سم میم زبر ما سم کا پیش وقو و زبر واقو و تا دو زر تن قوتن کاف زبر وا کر وا زبر وا کر را تا دو زبر تاب دو پیش تن کر را تن سین پیش عین سو عین زر ای سو عی را تا زبر رات سو عی رات قاف زبر دال قد دال زبر دا قد دا میم زبر تا مت قد دا مت کاف زبر دال کز دا زبر دا کز دا با زبر تا بت کز دا بت زا پیش و زو و زد وی زو وی جیم زبر تا جت زو وی جت سین پیش جیم سو جیم زر جی سو جی را تا زبر رات سو جی رات فا پیش جیم فوت جیم زر جی فوت جی را تا زبر رات فوت جی رات سین پیش یا سو یا زر ی سو جی را تا زبر رات سو جی رات عین پیش تو رت تو زر توی رت توی لام تا زبر لت رت توی لت کاف پیش و کو و زر وی کو وی را تا زبر رات کو وی رات عین زبر یا حمزہ زبر یا ای دال دی ای دی یا زبر یا ای دی یا ہا پیش نون ہن نون زبر نا ہن ای دی یا ہن عین زبر لام زبر یا لی علی ہا نون ہن نون زبر نا ہن علیہن نون پیش نون یا زبر سین یس نو یس سین زر سی نو یس سی را پیش رو نو یس سی رو ہا پیش میم ہم نو یس سی رو ہم زبر لام ال با زبر یا بیج ال بیج جازر جی ال بیج جی نون زبر نا ال بیج جینا تا پیش تو ال بیج جینا تو وقاف زبر یا قی جازر جی قی جی میم زبر ما قی جی ما تا دو پیش تن قی جی ما تن عین زبر آشین دیر یا شی جا عشی جا زبر یا عشی جا تا دو زبر تن عشی جا تن میم پیش موزا زبر کاف زک مزک کاف زر کی مزک کی را دو پیش رون مزک کی رون حمزہ زبر یا اجا زبر یا اجا نون زبر نا اجانا حمزہ زیر یا اجا زبر یا اجا کاف زبر کا اجا کا تا زبر تا جیم زبر لام جل تجل لام کھڑی زبر لا تجل حمزہ زیر یا اجا زبر یا اجا یا زبر یا اجا یا پیش یو سوا زبر لام سول یو سول لام پیش لو یو سولو نون زبر نا یو سولون عین زبر لام زبر نون لن علن نون زبر با نون زبر با نون زبر نا علن با زیر یا بیش علن بیش زیر جی علن بیش جی عین زبر وا دال پیش و دو عدو و دو پیش ون عدو ون و تا زبر تا و زبر لام بل تا ول لام کھڑی زبر لا تا ولا تا زبر و تو و زبر وا تو با دو زبر بن تو بن تا زبر جیم سا جیم زبر جا سجا جیم دو زبر جن سجا جن غی زبر سین غس سین زبر سا غس سا قاف دو زبر قن غس سا قن